نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. پاڪستان ۾ اوميڪرون ويرينٽ جو پهريون ڪيس رپورٽ، ڪراچي جي خانگي اسپتال ۾ عورت ۾ اوميڪرون ويرينٽ جي تصديق ڪري ڇڏي. صحت کاتي جو چوڻ آهي ته عورت پرڏيهه مان آئي آهي جيڪا ڪورونا پازيٽو آهي، خانگي اسپتال مان متاثر عورت جي ٽريول هسٽري معلوم ڪيون پيا. ملڪ ۾ ڪورونا وائرس وگهي 10 مريض فوت، عالمي وبا سبب فوتين جو انگ 28,803 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 350 نوان ڪيس رپورٽ، ڪورونا وائرس جي شرح 0.74% رهي. آغا سراج دراني جي ضمانت واري درخواست تي ٻڌڻي جنوري جي ٻئي هفتي تائين ملتوي، جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ ٽي رڪني بينچ درخواست تي ٻڌڻي ڪئي، عدالت آغا سراج دراني جي ٻن شريڪ جوابدارن جي ضمانت ۾ ايندڙ ٻڌڻي تائين واڌ ڪري ڇڏي. پي ٽي آء ارباب گروپ جو پوليس جي مبينا زيادتين خلاف گذريل ڏينهن کان ڌرڻو جاري، اڳواڻن جو S S P Tharparkar, Kaloi ۽ Diplo جي ايس ايڇ او کي نه هٽائڻ تائين ڌرڻو جاري رکڻ جو چتاء. ميرپور ماٿيلو ۾ پيار جي پرڻي واري معاملي تان لنڊ برادري جي ٻن ڌرين ۾ ڇڪتاڻ تيز، هٿياربند گهر تي ڪاهه ڪري ٻه عورتون ۽ ٻه ٻار مبينا طور اغوا ڪري ويا، ڳوٺ واحد بخش لنڊ ۾ جوابدارن گهر ڌڻي جي گهر تي ڪاهه ڪري عورتن ۽ ٻارن کي اغوا ڪيو. ۽ پنوعاقل ڀرسان پوليس جو هٿياربندن سان مبينا مقابلو، هڪ ڏوهاري مارجي ويو، ٻه فرار ٿي ويا. مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ شاڪر عرف شاڪا طور ٿي.